السلام عليكم ورحمة الله وبركاته. لله ولو وادد أقوازالو قنا لله بيه مودون فلقا እሱ ስታመን በታመንለት እሱ ስቆስል ስቆስልለት ሲደክም ልደክምለት ሲወድቅ ልወድቅለት ሲቸገር ልቸገርለት ሲጠማ ልጠማለት እጓዛለሁ ገና እፈልጋለሁ ማን ይሁን የሚሰጠኝ እዚህ ነው ያለው ምለኝ ፍለጋ ተንከራተት ፍለጋ በመዳበስ አይኔም ብጨፍን ብከፍተው ብዙር ብቀመጥ ማን ነው የሚታመንልኝ እኔ ልታመን እሱ ልታመን ለአላህ ብሎ ወዶኝ ነገ በሱ ዘንድ በአርሽ ጥላ ስር ልሆን ማን ይሁን ፈላጊ እኔ ያለው ለመፈለግ እህቴ የት ነው ያለሽው እምታመንልሽ እምቆስልልሽ የምጎሳቀልልሽ የምታመንልሽ ለአላህ ብዬ ብወድሽ ሐቂቃ ልቤን ሰጥቶሽ ምንም ቅሬታ ምንም እንቅፋት በውስጤ ሳይኖር ለአላህ ብዬ ንጹህ ልቤ ወደድኩሽ والله باخرة بتمسكري لي لمسكرك والله باخرة تعيش جنة لبقوم ودش الله بيجي جن يتنو يالشو بداسس بابسها وقطعوي إن كان يليل لو وديتها لا الله بلو يميوادد والله خلقوا نسؤ وديتها فكر كتبتي فكر لمكانك كيف لاقي يتكون يالشو لا الله بلو موادد انديتنا اسكي اسرقين يا جماعة ودشالله لا الله بلو ودهلو لا الله بيه مالد زنبلو باندو بتكبار انديت نكبر اسكي نمتايك اندو لا الله بلش بنسو لبش منم كيم ساتيه ساتك يمي يودرشو يودرشاتش علت ويفلقا يقيني هنا زاري نقيم يفلقا اسلام اهتين لا الله بيه مودات منم كلم حاشا منم نقر ساينربي بنسو لبي مودات افلقا اسكاقيني اسكا يوم القيامة مفلقين علاقهم لا الله بيه موددين مالتون بنسو مقربين مالتون بتقسرم سلفلين بالدماء مدباتين لما نمو مسالسبي عبسطاتم عميتم هنا منم عيبك كسوا ما يليني لا الله بيه كودرت اهتي لا الله بلو مولد انديت نو لنقر ستتامن تامش ستقسلش سترار تربر ستتما تطمتش مستروان قبناوان شفنش بوستش يزش سلسوا عندك بوستش اسكنك منم انكن منم فراتشا سايبكرش لسوا بلش